کہ ما قبلہ نیمگا دیما کنیں وپسیں، یا کہ مئے دیما نبی قبلہ نیمگا وپسگا، تو اے ضروری ایں، ضروری نہ ایں۔ نو مئے واب ءِ لہتے آداب شریعت ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگاں گوں کہ آ مستحب ایں، مردماں باید بکن اور آہانی یلہ کنگا چہ حرج نیستیں، بلے دائم مردم یلہ مکن۔ پرچی کہ اشانی باز اجر و ثواب ایں، سنت سر عمل کنگ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہدی و طریقہ سر عمل کنگ، اے مسلمان ءِ کہ استیں دل ءَ ہر وقتا بہ بیت۔ وپسگ ءِ آدابانی توکا اولاً آ ہمش ایں کہ وقتی کہ مردم بستر سرا رو بستر بچنڈیت، چونکہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ثابت ایں، اور ہمے پیما مردم دستا راستین ءَ وتیگا وتی کشا بوپسیت و راستین دستا چیرا بکن، وتی گب چیرا بدنتی۔ اے نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا حکم داتا، امر کتا، ہنچو کہ براء بن عازب حدیث رضی اللہ تعالی عنہ ءِ، واجہ فرمائے وقتی کہ تو وتی مضجع روئے، وتی وپسگ جاگہ روئے، تو وضو بکن اور راستین دستا بوپس۔ تو دزماز گرگ ہم سنت ایں۔ دزماز بی مردم راستین دستا بوپسی اور وتی بسترا بچنڈی۔ اذکاراں بوانی، نبی صلی اللہ علیہ وسلم ہم اذکار، واب دعائیں آہاں بوانیت۔ اے نبی صلی اللہ علیہ وسلم مارا اے چیز گوشتگاں گوں۔ البتہ قبلہ دیما کنگ، اشی بابت خاص حدیث من نظر نہ گوستا صحیح ایں۔ اے کہ دیم قبلہ بی، اشی ما سنت گوشت نہ کنیں کہ چوشیں حدیث دیما نہ گوستا، واللہ اعلم۔ باقی دیم ہر جاگہ، ہر نیمگا بیت، اشی توکا حرج نہیں انشاءاللہ، واللہ اعلم۔